مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن العجم مولاي صل وسلم دائما ابدا على مل کے پڑھیے جھوم جھوم کے پڑھیے خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول اللہ والے مصطفی بھی مولاي صل وسلم دائما ابدا دونوں ہاتھ کر کے پڑھیے حبیبک خیر الخلق كلهم یا ربی بالمصطفى بلغ مقاصدنا یا رب مرادے ہو صدقائے مصطفیٰ یا رب مرادے ہو پوری صدقائے پھر پڑھیے یا رب مرادے ہو پوری صدقائے مصطفیٰ بخشو ہمارے گناہ تیرا کرم بے کرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مالک میرے بھیجنا ہر دم درود و سلام محبوب اپنے پہ جن کی سب سے اونچا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم